इहाए दशत का मौला मुकम्मल सियत रेवे मेरे मान भिरा हाजी गयूर साबिर को हिक वैन देजा फोन नहीं कीते शाला सहन दिल च लावी ते शाला इहो वैन कबर तक नाल घिन होंगे मेरा आदो डिठस तेरे वल्दियां तई मरवैसा वसीयत डाडी को करवैसा डाडी मैते मिन्नत लावी हसरत को तकमील चढ़ावी केरी हसरत आवे अकबर कबर मदीत मोहत सोना सराफा आवे अकबर ये हादसा शबीर दी दरी नाल मस्ती इरे कब्र हुसैन ते आ गई कबर मदीत मोटे सोना सेरा पाके तुरिया वेले बिस्मिल्लाह करो टुरदे ले अकबर दी बहन भिरा नाल एक गल कीती इस वैन दा हुक्म दिता ने अगर इजाजत दियो ये गल तुहाडे सहने दिल च लावां इवें भिरा दा डिठस तू जो वतना तू पिया वेंदा है दासी अकबर मवीर का दे तू मैं को जान तो प्यारा है तू जो आखे मैं अपने सहारे मैं बिस्मिल्लाह करा जिन्हें को समझ आइए उन्हें है की दिए हमेशा जवानियां माने दस्तूर जमाने वड्डे भिरा छोटियां भैणा को कुछ न कुछ देंदे क्यों ना बाबा ये छोटी है पर अपने दौर दी छोटी बतूल है हुण समझ आ गई तां खड़िया दी अकबर कुछ मंग वैंदा पिए छोड़ी वैंदे वलना कोई नहीं इवें ना मन भैण कोल कुछ मंग अकबर आदे तेरे कोल क्या मंगा जेंदे रो रो के कपड़े मैले नाले मंगण दी केरी लोड़े बाबा जो नाल पिया वेंदा बउआ के सफर जा देने मता कोई लोड़ पे वने वीर अकबर दे क्या देसे बिराद ने क्या दिए हिंदी हाजे ए दुनिया में वाले तुझे आके मैं दुर लहाद बन नहीं गई करबला केरे पास देखा सारा नशा हौसले नाल बड़े हौसले नाल बड़े हौसले इन्नी हाले ए दुनिया वाले तुझे आखे मैं दुर लहा देवा तू जो वतना ए महिले से हुसैन
اے توبہ دا دروازے سارے گناہ اتھائی معاف تھی نن ساریاں دعائیں اتھائی قبول تھی نہیں میں دعا منگنا سارے امین اکھائے دعا منگی کار شالا کائیں بہن دا بھرا نمبر اللہ نہ کرے کائیں بہن تے لٹ پائے ونجی نہیں ارشا جی بھائی مرتضی بہن جیندے براوان جمعون دو تر تر لے دی ایک برادر ہے کیا سی تو امیر ہے کل خانی تو کراؤں پیدا منہ کر گیا سی تو ہی پردہ ہے چلیس وقت تو کراؤں میں توالی غریب ہے توڑے کفن میں کھنے ونڈے یار کیرا اکبر جب ماتمی ہے جرا ماتم کرے دی کیرا چوائے ہاتھ رکے سیا تیرے ماتمی اتانی قضم میں ٹردے لے اکبر دی بھیڑ چاڑاری چلوے ہاتھ پاتے نا میں تا سن دی بدی ہاں چائے ویر وچ کربانا کوئی کفن ایسی بھیڑ دیوے کیویں کفن کو تو جو آنکھیں تا مردان ادھی اکبر آنکھیں میں سر دی جانر لہانے دی ادھی دول رام لتھی ویلی بسم اللہ کرا حوصلے نال بابا بڑے حوصلے نال بین دیوے کیویں کفن تیکوں حوصلہ دیکھ بین تجھے آنکھیں تمردہ دیوان بس اتنا ہی پڑھنے کاروانے حسینی دے جتنے افراد ہن انہا کربلا ون کے رٹھی اے حسین دیو مظلوم دیئے جائے مدینے کھڑ کے کربلا رٹھی لہذا حسین میری زندگی تو قیمتی سطرین جملے وصول کریں ملاقات نصیبی ٹھوسی پر حسی حسین کڑا چھوڑے مدینہ جی 28 پتہ نہیں کتنے دفعہ حسین آکھے رکونیو میں 6 دفعہ دھی کو ملا کوئی تو بیٹھے ہو سو جنہیں دیاں چھوٹیاں دیاں ہو سو رکونیو میں آخری دفعہ ملا میں انہا مغموم چہرن تے سوال کرنا تواریاں وسدیاں لڑدیاں اکھاں کو لیا 70 پوچھداں حسین کتنیاں دیاں روندیاں ٹکائیاں جی ہکا اچھا جیری شریکت الحسین مخدوم ہے یہ کتنیاں ٹکائیاں دو تساں مسئلہ ہی حل کر چھوڑے کتنیاں ٹکائیاں دو نتیجہ رہن لگا وین میں دو ہی کرنے دو بیبیاں 28 رجب کو کٹھیاں تھی کیا آئیاں علی دی تھی
ساکو سمجھ نہیں آندی کتنا حوصلے کتنی برداشت بھی برا کو ڈٹھائی اوہی کروں دی بیٹھی سی ساکو ونجن نہیں دیتا انتے دیکھنا تیریاں دور ہوندیاں بیٹھیاں تو کیوں نہ مل دی بی بی آدھی نہ آپ روو نہ میں کو رواؤ او ول ول تا کھڑا مل دے جو جیندہ نہیں ولنا میں آج نہ پئی مل دی میں کدیں تا شام چو جیندی دیاں کل والا سا بسم اللہ کر میں بسم اللہ اچھا یہ کوں کائنات دیاں نال اتنی محبت ہے او کو اپنی دھی گھٹ پیاری ہو سی جی بولو ڈھیر پیاری ہے سی اچھا دوجہ سوال ہے حسین کو دھی نالے دی محبت ہے دھی کو حسین نال کوئی نہیں اے میں باوضو کھڑا حسین دی قبر تے دوئیں ہاتھ رکھی کھڑا اے جرا بابے دو خط لکھا سنا این خط کو پہنچامن واسطے میری مخدومہ 81 میل پیدل سفر کیتے آئے کتنا گھر تو گھن کے شجرت الوداع اور جتھا رستے پھڑ دے ہیں 9 میلان دا سفر ہے تے میری مخدومہ 9 دہاڑے کریں دی رہی ہر روز 9 میل کرے کتنا بڑھ گئے بولو توڑی معرفت کو سنا 81 کتنا بڑھے اور میں صدق تھی ونیا سویر دی نماز پڑھیا خط چاویا ڈاڈی کو نال رلاویا راہ تے کھڑو راویا راہ گیران تے نگاہ ہوندی گئی کوئی مسافر گزریا پت ڈاڈی دمو کر کے پوچھیا انج کوئی نہیں جرا کربلا پیا ویندا ہو سنی شیعہ دا مشترکہ مجمع اللہ مسبب الاسباب ہے ایمنا بابا یوسف نبی کو کھوج کڈن واسطے اللہ آپ ہی قافلے کو روانہ کیتا اللہ چاہے ہا پہلی دہاڑ ٹھیک ہے بابا حسین دی دھی کو قاصد مل پو گیا اکبر دی بھین کو 9 دہاڑے نہ ٹرنا پو آپ قرآن اچ فرمیس میں ہر مشکل دے بعد آسانی رکھی ہے یہ میں نے بابا ہر مشکل دے بعد آسانی رکھی اچھا پورے مجمع تے میں سید دا سوال ہے اگر حسین دی دھی کو پہلی دہاڑ قاصد مل پو گیا حسین کڑا پہنچے کربلا روکوں خط بھی 2 کو ملیا 3 کو ملیا 4 کو یا 5 کو ملیا ایک خط کڑا ملے 10 کو آپ فرمائش ہر مشکل دے بعد آسانی رکھیے اللہ آپ چاندہا برچی چہات پاتی بیٹھا ہوئے میں مجلس پڑھ چھوڑیے کھانے والا قدر ہی کر چھوڑیے شاءاللہ یہ ہے کربلا پہنچی بس اتنی ہے دی ضرورت ہے بسم اللہ کر اور تورے ماتمی ہتھاں دی قسمیں ہوئے ہی میں حسین برچی چھات پاتے عرابی حق الماری ہے حسین پچھا تے منہ کر کے دے کون مداخلت کرن آلا
عرابی پرتے منہ کر کے آدھے پچھا دیکھ نہ دیکھ چاہی میں تری دھی دا خط کھڑا اور ماتمیوں سید کو دھی کوئی ایڈی پیاری آئی اکبر جائیں سونے پتر دا قتل بھول گئے پتر کو مٹی تے سما کے اکبر جائیں سونے تو کانڈ کر کے قاصد دو منہ کر کے پچھ دا کھڑے جدہ ٹورا ہاں میری دھی روندی تا نہیں پئی جدہ ٹورا میں میری دھی روندی تا نہیں پئی آخری بار دھی کو اتنا پیار ہے جنہ آخری دفعہ گئی ہے نا اور میں صدق تھی ونیا بابے دی زیارت کرن کربلا برا سجاد دے نال توڑے ماتمیت دی قسمیں پیو دی قبر 70 قدم دور رہی میری سین اتھیں رک گئی ہے اذن دخول پڑھس آدخلو یبنا رسول اللہ رسول دا بچڑا اجازت ہے میں لگی آواں حسین دی قبر حل گئی ہے قبر اجوین ہے میری دھی زوارہ علیہ السلام کی تئی دھیاں اللہ کیوں نہیں بھی کیتا بابا اس سے واسطے مطا تیرے دلی چاہ ونہیں جو میرے کول ٹکن آ گئی ہے بابا ٹکن نہ آئی میں دیکھن ہی ہاں جکا پترہ نال کے رسونا پیا سیالہ علیہ اصغر دی ماں اتھوں حکمیں میں کو کھانا چالے آخری دفعہ میں ہتھا نال کھوینا اللہ جانے مجھے ٹور ونجان دے بعد کوئی کھوے سے یا کوئی جدہ میں کھانا کھوے سا میں دھی دمون دا دیکھ کے روسا تو انصاف کر میں پیوتی کے روزہ میری دی کوئی حوصلے جرازی میں قرآن لے کے روسی ساری زندگی روندی رس جڑا دیکھے میں غریب دی میرے نال رج گئی ہے میں اشارہ کرے سلنگ ہوئی دید کولا کھڑے زیادہ بیمار لازل مہمان لچھڑی ظلم یہ ہونا ہے کی دیوی جی میں ترہ میار سیدہ بیمار لازل مہمان لچھڑی حوصلہ بابا حوصلے نالو نہ تھکڑا لکھو سیدہ بیمار لازل مہمان لچھڑی ظلم آدھیے بابا اٹھی نہ سنگدی میں کٹیز بخارے بابا منت لا میں کو بیک ہاں نالا حسین بیک دھی کو ہاں نالے سیدہ دے میری دھی ایک گنڈڑی کی ہیں آدھیے بابا بی بیانیاں میں کو پیار کرنیاں گھران دیا چابیاں دے کے ٹوروینی اچھا میری دی اے سارے سجن مل گئے نی بابے کو اتنا جزاک سجن تنرازے ہاتھ بن گیا دیا بابا نروہ یتیم کہت نراز ہونے سیدہ نالا گیا لگو گیا گیا جو تو یتیم سیدہ لدلی امڑی بھی مائے دلا بابا بھی مائے حوصلہ بابا حوصلے نال بڑے حوصلے نال سیدہ دے میری دی بابا ٹورا ویندئی لازے دا مہمان آئی ٹور دے لے بابا ہی گالا کی منے سے
حوصلہ دیکھیں آدھیے بابا میرے لیک میں کو سنیان میں حسین دی دھیاں بابا میں تینجے بادشاہ دی نہ منے سمجھ کہندی منے سید آلے میرے نالی توالدہ کار ہونے میں تور ونجنا ہے میرے تور ونجن دے بعد روے نہیں آت بار گیا لیے بابا کدو دا انزاب ہے حوان کو زبا کری جے اکو کی جے تڑے بلے آدھے بابا میں وعدہ کرے لیا میں کوئی کی گال کا جواب دے تو آدھے میرے بعد نہ روے تو میرے سامنے کیوں رونے سیادہ دے تہرونے دوجی دفعہ میں پہی نکھڑ دیئے اگے اماں چھوڑ گئی آج میں ماں چھوڑی ہوئے کجیاں دیتیاں دھی دکھیا کو سید مظافر تاک ولا